ئەسسالامۇئەلەيكۇم قىزلار، بۈگۈن ئۆتىدىغان دەرسىمىز سۈتلۈك ئىرمىك، خانىملار. بۇنىڭغا مانا ماۋۇ ئىرمىكنى ئىشلەتتۇق. ئەمدى بۇنىڭدىن ئىرمىكتىن 80 گرام، 80 گرام ئىرمىك، 95 گرام شېكەر، 15 گرام سېرىق ماي، 1 كىلو سۈت، ماۋۇ 5 گرام ۋانىليا، ۋانىليا شېكىرىدىن 5 گرام. ئۇنىڭدىن كېيىن بۇ ئىرمىكىمىز پىشقاندىن كېيىن، ئۇنى تۆپىنى زىننەتلەش ئۈچۈن مۇۋاپىق مىقداردا ياڭاق مېغىزى ۋە ماۋۇ شاكىلات كېتىدۇ. بۇ شاكىلاتنى سۇدا ئولتۇرغۇزۇپ ئېرىتىپ، بۇنى زىننەتلەش ئۈچۈن ئىشلىتىمىز. بۇنى تەييارلاش ئۈچۈن ئالدى بىلەن ئوتقا بىر قۇرۇق قازىنىمىز ئېسىۋالىمىز. ئېسىۋېلىپ، ما 1 كىلو سۈتىمىزنى قازانغا قۇيىمىز. ئەمدى ما شېكىرىمىزنى قۇيدۇق. ئۇنىڭدىن كېيىن ما ئىرمىكىمىزنى قۇيدۇق. قۇيۇپ، ما قول چالغۇچىمىز بىلەن ئارىلاشتۇرىمىز. ما ئوتىمىزنى سۇس ھالەتتە، ھېلىقى كىچىك ئوچاقنىڭ كىچىك ئوچاق ياندا، ئوت ياندىغان يېرىنى ئاچىمىز، كىچىك ئوتتا. يەنى سۇس ھالەتتە ئوتنى بەك كۈچلۈك قىلىۋاتماي، مۇشۇنداق ئارىلاشتۇرىمىز. ئارىلاشتۇرۇپ، مۇشۇ سۈت قاينىغىچە ماۋۇ ئىرمىكنى، شېكەرنى مۇشۇنداق قىلساق ئېرىيدۇ. بۇنى بىراز ئارىلاشتۇرۇۋالغاندىن كېيىن، ئەمدى ما ۋانىليانى تۆكىمىز. ۋانىليانى تۆكتۇق. ما سېرىق ماينىمۇ تۆكىمىز. مانا. بۇ قويۇقلاشقان قەدەر مۇشۇنداق ئارىلاشتۇرىمىز. قويۇقلىشىپ قاينىغاندا بۇنى ئوچاقتىن ئالىمىز. بۇ قايناپ، قويۇقلىشىپ پىشىدۇ. پىشقاندا بۇنى لىستقا قويۇپ، مۇزلىتىمىز، ئاندىن كېيىن بېزەپ ئىستېمال قىلساق بولىدۇ. مانا مۇشۇنداق قاينايدۇ. مانا قىزلار، بۇ قايناپ بولماق ھالىتىگە كەلدى. ئەمدى بىز ئوتنى ئۆچۈرۈپ، بۇنى قىلىپ قويۇۋالىمىز. مانا قىزلار، بىز بۇنى مۇنداق ئۇزۇنچاق قىلىپ قويۇۋالدۇق. ئەمدى بۇ مۇزلىغان چاغدا قول كۆيمىگۈدەك تېشىنى تۇتساق، مۇزلىغان چاغدا بۇنى توڭلاتقۇنىڭ مۇزدەك ساقلاش بۆلمىسىگە قويۇپ قويىمىز. 2 سائەتتىن كېيىن بۇ رەسمىي قېتىشىدۇ. قېتىشىپ، رەسمىي مۇزلىغان چاغدا، ئاندىن كېيىن بۇنى تەخسىگە چىرايلىق قويۇپ، دۈم كۆمدۈرۈپ قويۇپ، بېزەش باسقۇچىغا ئۆتىمىز. مانا قاتتى. بىز بۇنى ئەمدى بىز بۇنىڭ ئۈستىگە ياڭاقنىڭ مېغىزلىرىنى سېپىپ بېزەيمىز. مېغىز بىلەن. خالىغانچە بېزەيمىز. شاكىلاتنى بىز ماۋۇ ھوردا ئېرىتتۇق، مانا قايناۋاتقان قازاننىڭ ئۈستىگە قاشىنى قويۇپ، قاشىنىڭ ئىچىگە شاكىلاتنى قويۇپ، مانا ئېرىتىۋالدۇق. بىر شاكىلاتنىڭ ئۈستىگە بىر قوشۇق سۈتنى قويۇپ، مۇشۇنچىلىك ھالەتكە كەلتۈرۈۋالدۇق ئېرىتىپ. ئەمدى بۇ شاكىلات بىلەن بېزەش باسقۇچىغا ئۆتىمىز.